گوشانی طاقت کم، چمانی طاقت کم، فکر و ذہن، زبان۔ انچیں بری کاینت، اللہ میاری، اللہ عافیت معاملہ بکن بہ ہر کس۔ اللہ میاری یک کسانکیں فالجی کل نظام تباہ کن۔ دمانکے یکے دیر نہ لگی۔ انچیں ہستاں فالجانی اثرات کہ تب زندگی اثری ہست۔ برو آزاد ہے۔ اے کمی کایاں، اے کمی یک گند زرشمیر۔ عقل و ہوش کار نہ کنند کہ یعنی ادا شما آپ نہیں، آ توان و طاقتی کہ 20 سالہ بوتا، 30 سالہ بوتا، تا 40 سالہ بوتا، زیادہ تا 50 سالہ بوتا، تا 60 تا چہ کم کنانے؟ اے عینک چیا جتا؟ اما دیگه لہتے نوبت ہم کہتے کہ مردم دیگه سامان کوئی گوش آ، یکے گوش آ، یکے چم آ، یکے گٹ آ۔ مرچاں چہ آلہ ہم دراتہ کہ دل ءَ طاقت دینت، ما دل ءِ نزیک ءَ جتگ مشین۔ باقی پیغمبر، اللہ ءِ رسول فرمان کہ اے رسول ءَ را ما شعر نہ وانینت، ما علمناه الشعر۔ شعر انسانی شعور و انسانی ذہنی رسائی و بلند پروازی ءِ ترجمانی ءِ یک دابے، طریقے۔ بلکہ رسول ءَ را چہ اے چیزاں ما دور داشت۔ قریش اگرچہ خاصیت انت، یک خاصیتی شعر انت کہ عام و خاص مردمی شعر گوشنت بہترین۔ عرب ادب ہمشیں کہ قریش کرا۔ بلے اے واجکار ارا شعر گون نی، نہ ونتگی، وما ینبغی له۔ پر ای مناسب ہم نہیں کہ شاعری بکن تو شعر بگوشی، تو شعر بوانی، تو شعر طرف دلگوش بکن۔ نہ۔ آن حضرت صلی اللہ علیہ وسلم تاکہ نبوت نہ رست، حبب الیہ الخلاء۔ یک سوئی و یک کری و گوشہ نشینی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دل و خیالانی تہا وشترین کار۔ بل نوں کہ اللہ ءِ کلام آیاں بو، فاصدع بما تؤمر، چی کہ ترا حکم کنگ بی، نوں بیا پٹ و میدان ءَ، ڈن و ڈگار ءَ بوشت و توار کن و بگوش۔ سرظاہر ءَ بیا۔ ہجوم و مردمانی آبادی ءِ تہا بوشت اور ہمودا جار بجن کہ من کئوم و منا چہ اللہ ءِ طرفا چی گوں و شمارا چی گوں۔ اللہ ءِ رسول شاعرے نہیں، پر شائستہ ہم نہیں۔ ہاں، اے چیزے کہ شما چہ رسول ءِ زبان ءَ اشکنے، ان هو الا ذکر، اے اللہ ءِ پنت انت۔ و قرآن کہ مبین، گیشینوک، بیان کنوک، سر ظاہر کنوک، اگر ترا توحید ءَ گوشی، توحید ءَ ترا پیٹینی، تو گوشی کہ توحید ایش و ایش، ایش چیز۔ ترا رسول اطاعت ءَ فرمان کن، تو پہ چمان وت گندے کہ رسول کرزیت ہم کہ ای اطاعت کنگ، ای فرمان بری کنگ۔ گونی خبراں کہ گوشی۔ تو ہما روچی کہ رسول ءَ اللہ ءِ طرف ءَ وحی نازل نہ بوتت، شما نام کو الصادق الامین۔ نوں آ گپ کہ چہ خدای طرف ءَ کاریتش، گیشینوک و حقیقتیں گپاں کہ شمئے دل و دماغ انت ننداں تو شمئے تہاری پر روشنی بدل کناں، گڑا چے نہ منتے؟ قرآن مبین، بیان کنوک حقیقت گیشینوک قرآن۔ لینذر من کان حیا ویحق القول علی الکافرین، و مقصد دو چہ قرآن۔ یکی چی؟ تاکہ اے زندگی مردمانا ڈاہ دیگ بہ بی کہ چہ آخرت تباہی ءَ امان بدیاں۔ مفتا چی وت جہنمی۔ تو ایک زندگ انت، زندگیں مردم انت، آگاہیں مردم انت، دل و دماغ و ضمیرش زندگ انت، اشانا ڈاہ دیگ بی۔ و دومی، یحق القول علی الکافرین۔ اللہ فیصلہ کافرانی سرا بیت و گوشتی۔ اللہ فیصلہ ہمیش بی کہ ہر کس اللہ رسول راہ زو، ہمراہ بو، آئی کٹت، ہمراہ نہ بو، تباہ بو۔ سلمان فارسی بظاہر کہ اے روچاں کہ مدینہ منورہ ءَ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمت حاضر بو۔ اے روچاں آئی حیثیت یک غلامی ہے۔ چہ وتی بن و بیہ و بنیاد یک سردار زادہ ای ات۔ بلے تا ادا کہ مدینہ منورہ ءَ آہ تو یہودی غلام ات۔